To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. پر استاد جی، سݨدا پئیں؟ جی۔ اتھاں او پٹیا وی پہلے پہلے۔ جی۔ 3700 دے وکیا وی۔ بالکل۔ میں آکھیا اے وصلیں the rate بݨسی ایں سال۔ جی، جی۔ اوں سال ریٹ بݨیا، کرونا دی وجہ کنے جیڑھے جیڑھے بݨیا، ایں دے بعد ہر پاسے بندے رہائے چا۔ اصل ہر منڈی تے ڈھیر ہے۔ ہاں، مال ڈھیر ہے۔ ہݨ کیا ݙیندے نرخ؟ ہݨ 1100 ہے، 1200 ہے؟ یا ہݨ 1200، 1300 اتھاں ہی ہے۔ 12، 1300 خرچہ نکلسی۔ خرچہ ہے دا، وݙا خرچہ ہے استاد جی۔ توڑ تاں ہی ہے، ایں سال ریٹ ہی زیادہ لائے نے چا۔ ٻہوں، ٻہوں۔ فصل دی پیداوار کیویں تھئی ہے؟ 12۔ بوری چنڳی کیویں نکلی اندازہ؟ بوری وگھے دی؟ ہاں، ہاں۔ او 50، 60 بوری وگھا ݙیندا پئے۔ اچھا۔ جی، جی۔ حاجی، ہاں، ادھرے ہے۔ حاجی بزدار آہدے پئن 100 بوری کڈھیاں نے وگھے چوں۔ ادا ایویں کڈھیندے ہݨ ہی پئے کہیں کہیں جاتے۔ ہے نا؟ ڳالھ اے ہے استاد جی، ریٹ وے 200 والا ساکوں ڈھیر ہا۔ سݨی؟ 500 خرچہ، 1500 کوں بچ ویندا ہا۔ صحیح ڳالھ۔ ولا ٹھائیں رستہ آپ سارا گزارے تھیندا ہا۔ بالکل، بالکل۔ اتنے ریٹ وچ دا عمران بر کیتے دا۔ ایویں نا۔ اے تاں پولیس میں کھڑدی ہے، ٻولیو جاتا ہے، فصل the rate اچا نہ ݙیو۔ اچھا۔ غریب لوگ پولیس میں کھڑدی، پولیس کھڑدی۔ معافی۔ اے ہے ولا، اے وصل اتھائیں۔ پر جچو پتھراں دی ٻولی گھٹ ٻی ریٹ، ایہو کھاد ہی گھٹاؤ۔ ہاں۔ حق بݨدے۔ گھٹاؤ، ایویں دا ہر شے گھٹاؤ۔ حق بݨدے، حق۔ ایہو وصل اگر ساݙا غیر ملک امپورٹ کرݨ پوندن تاں پٹھیندے تے ہن، لیکن پٹھیندن جلے ادھا ٻاہروں اونوں منگوائی پئے تھی چود۔ اپݨا اتھے کابل توں فصل منگوائی پئے نا۔ نظام آڑتی کر کنے ولا غیر ملکیں ویندے شپ دے ذریعے۔ آڑتی نہ مراد نہیں، ولا اتھے آپ گھن کے پرو آپ وچیندن۔ ہاں، اے ساݙا اگر ڈائریکٹ اگر فائدہ ملیا، اگر ساݙی عوام کوں تاں بہترین نظام جی، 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 بالکل ایویں ہا۔ ایہو 70، 80 اے رکھ چپوا کنے منہ جوڑ ہے۔ منہ جوڑ رکھے، اے پوا۔ سݨی استاد جی؟ ہاں۔ سرم the photo چھکی؟ سرم the photo کتھے بھی؟ اچھا، اچھا۔ سارے کتھے بھی۔ پچھے زمیندار دا کم ہے رہاوݨ، اڳوں حکومت دا کم ہے ولا اونکوں نرخ ݙیوݨ۔ ہاں، دا ایویں، ایویں۔ ݙیوے نہ ݙیوے، برداشت کرݨے، کیا کرݨے؟ کرݨے برداشت ہے دا۔ سڑ کئی سال گھاٹا منافع تے ہوندا رہے دا۔ کاروبار ہے نا۔ جٹ ہی بھی فقیر۔ ہاں۔ ہر بندہ کھاندے دا۔ ہر بندہ کھاندے۔ پکھی، پرندہ۔ صحیح ڳالھ ہے۔ آڑتی۔ صحیح ڳالھ ہے۔ ہک کوں گھن تے ٻیا گھن وچ روزی کرے نا، ہوئی تاں پھر۔ ہاں، ایہو بچت لڳا۔ اساں تو نہیں بلا پڄدے 30، 40 روپے کلو۔ ہاں، تو کوئی بھی نہیں جاندا۔ ہاں، اے تو دے کنے گھندا۔ ہاں، تو سستا چھوٹکا وچ 30 روپے کلو ہے۔ ہاں، تو چھوٹکا 30 روپے کلو وکدا پیا۔ نفع او بٹ ویندا زیادہ۔ اچھا، ممتاز ہک وصل وچ چمی کائے نا؟ وصل ہمارے پٹے کرنے کھڑے تھے اور ریٹ گھٹ ہے۔ اچھا۔ جو آدھے میں پاݨی کوئی اڄ سنگا ہے بڑے۔ ہاں۔ بھلا ایہو ریٹ ہر کہیں کوں۔ ہاں، ہاں۔ نواں سال لڳدا پیا، متاں ملے کو چوکھا تھی۔ پر او کولو چا کے ایݙو نہ کر۔ ایݙو چا۔ میں کو آڑتی ہے کہ استاد جی۔ جا۔ پہلا سال پتہ ترا، پہلے سال دا نواں جو لڳسی نا۔ پتہ تھا اݙو چڑھے بھلا۔ چلو، ٻیا بچا ہی چوکھا کھڑی وصل۔ دریہہ ہے، میݙا وصل دریہہ ہے۔ اچھا۔ بہت جی ہاں۔ جھاڑ ہی نے، بس جھاڑ ہک ݙو ترے جھاڑ۔ جی، جی ہاں۔ اللہ کریم، اللہ کریم۔ اللہ رنگ لیسی، ݙیوݨ دا رزق ہوں ہے۔ دریہہ ݙیندا پوے تاں۔ جی، جی۔ بندہ ہارے تے نہیں رڄدا کݙاہیں۔ صحیح ڳالھ ہے۔ پر ہݨ میݙا تھیا وی 60 لکھ دا۔ اچھا۔ جی، اڳلے سال۔ وصل گریٹ یا وصل دی پیداوار ہی چنڳی۔ چنڳی ہے جی، ہاں۔ ماشاءاللہ، رنگ چنڳا کڈھدا ویندے وصل۔ بہترین رنگ ہے وصل۔ نرخ کڈھن تے زبردست ہے وصل۔ نکل بݨاوݨ دے ݙا دا وصل ہے۔ جی ہاں۔ ہݨ بات میں آکھیا جھاڑا کھاندی نے، وصلاں دی بھاڄی وی بہترین بݨدی۔ ہل، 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 ہل۔ بہترین بݨدی ہے۔ ہوٹل تے تازہ کپے دے پر اڄ کل ہے۔ سلاد ایندی بہترین ہوندی ہے نا۔ چٹے وصل دے سواد کوں تے ایندے وصل کوں، او مقصد کہ او سلاد کیتے تے ٹھیک ہوندے، جی۔ سالن کیتے اے ٹھیک ہے۔ اے ٹھیک ہے۔ ہاں۔ وصل وݙی شے بھائی جان۔ منہ ٻدھی ہے، منہ ٻدھی پہ دیکھی اپݨا آپ۔ لازمی نہیں۔ دھاڳا ہا سہی؟ دھاڳا میں آہدا کرے کولے نوں بتا۔ اوہو کپے نوں چاہنا تھوڑا۔ ہاں، دھاڳا وݙا ٻدھا پیا، مگر وݙا ٻدھا۔ ابو منہ ٻدھی پاسے کر، جا، جا۔ بس کریں تھوڑا منہ ٻدھی پیا۔ رہن۔